ہو، دگہ وش برابر ہے نا؟ شکر وشی تو الحمد، تئی حال سوب بیتا ہے۔ عبدالواحد ءِ عمر انوں سورے نہ انت۔ تو زانے کہ باز مزنی، من وتی جنکا بزگ نہ کیں۔ ما ابا ایشی نزوری منا دوست نبی، بلے پیری بڈائی۔ اڑے آ کوری کئی کی، آ کوری گاڑی؟ کئی کی؟ مردمی اتکا میں ڈنا چی ادا روڈ سرا چی آرگی مارا۔ چہ دیر کوئے نہ آیتا۔ بارے حالاں بدے عنایت جان، من و ترا پونے کو تو من ترا گوئی مردمان جست پرس بکن، تو مردمانی کرا شتے و حال پرسی کو چطور کوئی مردم تو ٹھینتا بارے اناں۔ عبدالواحد سورے گپا ہے نا؟ جی ہو۔ من گپ جتا کماش کرا۔ ہو۔ کماش وا اناں تنیگتا نہ کتا۔ ہو۔ بلے اشی نگوشتگے کہ ہو۔ اچھا، نو گپ اشی تئی زر و مال کہ تو داتا و من سر کتگاں، من گپ جتا۔ او زر و مال و من وچانی سا بی اندازہ تو و برتگ و رسینتگاں۔ جی ہو۔ نو من واسطے دل مانگا من تئی گوانڈلوکی بگراں۔ ہو۔ کہ پرچہ من و دنیگا واسطے بچلکو آئیراں۔ نا، عبدالواحد تو صحیح گوشے۔ ہو۔ نو اشی کہ دستا وار کنے، ہو۔ تو دوئیں رویں۔ ہو۔ کماشا گپ جنیں گوں۔ ہو۔ و انشاءاللہ ناہبر نبی ما ہبراں چا۔ بلے واجہ بایدیں مبی بچا، انچو مال ما کہ خرچ کتا کمو نبیتگا، منی اندازہ توکا و ترا و معلومے 5 و 6 لاکھ کا گیش منی ارا وارتگے۔ گیشتر تو بگر عبدالواحد، ہو۔ گیشتر بگر۔ ہو، نو بایدیں من بزور اما۔ دبئی سجے کٹ من کلا ہمیشہ ہمیشہ وارتا۔ لاپا تو جا۔ عبدالواحد۔ جی واجہ۔ واجہ ترا ما فی الحال اجازت کئیں۔ ہو۔ گاڑی والا رسینی۔ ہو۔ انشاءاللہ ما پدا ملیں گوں تئی گوں زوت کائیں۔ پدا بیا ہو۔ انشاءاللہ۔ گاڑی والا حساب کتاب بکن۔ انشاءاللہ۔ پدا بیا اوڑا گڑا ہو۔ ما زوت کائیں، انشاءاللہ زوت کائیں، گپ رپ جنیں۔ بس شر بیا۔ سلام علیکم۔ سلام۔ چون ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ او، بیٹا محمد چون ئے؟ ٹیٹ وش برابر ئے؟ درنگ ئے تو؟ ترا وش بیتا گڑا؟ آؤ، دگہ وش برابر ئے نا؟ شکر وشیں تو الحمد، تئی حال سوب بیتا گے۔ سوب بی او ما اودا چہ ایئرپورٹ ءَ، ما گھنٹہ ایئرپورٹ ءَ نشتگاں، عنایت ءَ نگبت ءَ دیر کتا، اشی گاڑی ہراب بیتا۔ تو باریں حالاں بدے، ترا ما انتریگا گوشتگا و دگہ لہتے سامان تو آورتاں گوں؟ سامان پلو درو منا گون ءَ تئی واسطہ، تئی واسطہ من درو آورتا گوں۔ اے سامان درو منا گون ءَ کئیگا، اے سامان تئی واسطہ منا گون ءَ۔ دگہ کئے من دیانے؟ ارے نا، سامان اشاں، سامان درو گون ءَ۔ دو، اشاں اے تئی چشیناں۔ شمپو آں، اے تئی فیئر لولی آں، اے تئی سینٹ ایں، اے تئی کریم آں۔ ارے نا، درو تئیگاں۔ و دگہ چینی تو منا کلا کتگ انتریا۔ ہمے نوکیں ڈیزائن انتریں کہ در اتکا اشیں۔ ہاں، منا کلا کتگ اے تئی انتریں۔ اے سامان ہمشہ درو تئیگاں۔ دگہ کئی واسطہ منا گما گپتہ باریں۔ و منی و ہمشہ کل مردگا چک و اشیں و زالبول جنین و توئے ہست و نیست، تئی واسطہ من اشیں در پہ در بیتگاں، دو دو سئے سئے سالا چہ رند اشیں من پیداکاں۔ شمئے واسطہ من در پہ دراں، بزگ و عذاباں چو در ملکا کپتگاں، آپ دریائے پشتا۔ و درو منا گون انشاءاللہ، و چیزے سامان منی کارگواں، اے منی دستی ایں کہ پرچہ من تربت جہازا کہ کائیں، تربت جہازا 20 کلو گیشتر نیلی۔ منی چوشیں اے وڑیں تقریباً 10 شنطہ اندازہ کارگوا گون، ما بلائیں شنطہ آں۔ عبدالواحد۔ جی، عنایت توئے؟ ہاں، ہمے دے تو، ہاں؟ ما ہمے دا نشتگاں، بیا تئی ودارا تو۔ یار، جوڑے، ڈڈے، عبدالواحد وش ئے؟ تو ما زکے مرد بیتے، گار بیتے۔ جوڑے، ڈڈے۔ شکر وش ئے۔ تو ما زکے مرد بیتے، تو منا ایر کو، تو پول ماندا شو، ما چو بورا تو زانے دا۔ او منا کم کار ہستا، بلے آ گپا عبدالواحد حالت دے۔ بلے۔ دگہ تو حالاں بدے، وش خیر ئے، شکر الحمدللہ وش ئے، دگہ کماش مردم تی لوگ گونڈو درو برش برابراں۔ درو وش نو تو ہما گپ کہ من گاڑی توکا گوشت۔ جی ہو۔ آ گپ اشی کہ نوں من ترا روگی آ مرد لوگا۔ بلے آ مرد لوگا رہیں، بلے من بیالاں، منا پدا رندا منا ہوش نہیں، من شتو ہوشیاں۔ ہاں۔ من تی موبائل کو دیں کہ پدا بھروسہ نہیں، جنین براتی چیزی۔ ہاں، موبائل بیار، موبائل کا تو زانے ہچ نبی۔ او جنین براتی چیزی بدنتی۔ ہاں کہ بھروسہ نہیں زمانے کے جنینا، جنینا ما اچھی جکل را دیں، جپن تو دیں وتی براتاں، جپن دیں براتاں۔ عبدالواحد۔ اے تی موبائل ہیں۔ ہاں۔ ما آرتا گو بلے شی کارٹون ما دور داتا۔ ہاں کہ اشی ڈنا چی کارٹون گران ہیں۔ کارٹون نو ما دور دا کہ پچا یہ سامان پیک کن کوئی شنطہ جاگا نہ۔ موبائل و شریں موبائل ہیں۔ ہاں۔ ما گو ما من چیر داتا، اشی پٹ وان کو جنینا۔ ہاں۔ بلے ما گدانی چیرا کو کہ مگین دیتی۔ بس تئی کار بی انشاءاللہ تو چوکاں گڑا ما تو بری کہ واجہ پدا ٹگلی۔ ارے اوش بھروسہ نہیں ٹگلی مارا سک اشتاپیں ما وان چوشے مچے دکا پیری میں کار تھی میں ڈیکو صحیح مبی ما تی کارا بکنے۔ آؤ تو عنایت ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے؟ عبدالواحد تو وشے، ڈاڈے، طبیعت وشے، خیریت؟ واجہ ڈاڈے، وشے، ڈاڈے، طبیعت وشے۔ انچو جوڑے تو؟ ارے جوڑے۔ ڈاڈے، وشے، ڈاڈے۔ برابرے، زرنگے۔ برابرے۔ ڈاڈے، جوڑے، ڈاڈے۔ دگہ تو وش جوڑے، تئی سفر وش خیر بوتا؟ الحمدللہ خیر ہے، دگہ شما وش برابرے۔ وشے، ڈاڈے، طبیعت وشے۔ میتگ مردم پترو برابراں۔ اظہر جان، یہ مردم چاوا۔ بلے۔ دگہ تو وش برابرے۔ شکر ہے، الحمدللہ۔ میتگ مردم درو وش برابراں۔ واجہ وتی گپا نوں لوک بگرے کہ ما وتی مہدا کائیں۔ جی ہو۔ یک و درندا واجہ من ترا پیسرا ہمے گپ و رپ جتگ اتاں کہ عبدالواحدا پہ وتی جنکوا بزور۔ ہاں۔ اشی تو منا وا سرسری انچو جواب داتا۔ ہاں۔ نوں عبدالواحدا مرچی اشی اتکا دیم پہ دیم شما وتی گپ و ہبراں بکنے۔ بچار گپ اشیں کہ ما عبدالواحدا نزوریں۔ عبدالواحد ءِ عمر انوں سورے نہ ایں۔ تو زانے کہ باز مزنیں، ما وتی جنکوا بزگ نہ کیں۔ آئی ءَ 7، 8 لکھ روپیہ تو وارتا، نوں اے زرانی زاری تو دیم پہ دیم ئے، پدا ما توکا ملام مہ بیں، شما وتی گپ رپاں واجہ بجنے۔ ترا زانا واجہ دو دانہ صابون و یا سینٹے زانا منتگی، تو اشی منی گٹا سوار کنگا ئے، ہرو برو بزوری منی گردن ءَ دیگا ئے۔ واجہ باقر، منا سینٹ و صابونی نہ منتا۔ من گوشی جنگ و شدتا پائدہ نی۔ آئی ترا 7، 8 لکھ کلدار داتا اور تو گوشے من نزور نی، او تی زران چی ترا یلہ داں، تو چم منی سرا در گریتا۔ زراں یلہ داں نہ داں، بلے ترا عبدالواحد ڈوہاں گنوک کتا۔ تو زانا ہمشی سینٹاں ترا گنوک کتا یا کہ ترا موبائلی منتگی۔ ایچو اے گپ جنگا نہ ایں، دومی چو تو بزوری، بزوری، بزوری من چما کشگا ئے۔ واجہ باقر تو گپے حدا نہ ئے۔ بس ما شمارا گپے دستا دی، ما وتی چکا اظہرا جست کئیں، وتی جنکوا جست کئیں، زندگی ہمئیا گوازینگی، منی کرا چی پدا رو۔ شر۔ عذاب بی، اگاں ہرچی بی، ہما بی۔ ما اے گپ پیسرا بی گوشاں جتا کہ من دلمانگ کاں ہمدا سانگبندیا۔ و منا آ ٹیما بگوشتینے اے گپی بجتیں و بلکہ ما و انچو زر مال نہ داتگا، نی ما ہوں بزگا، ما تقریباً منی اندازہ توکا 5 و 6 لکھ کلدار واجہ مال داتا۔ نوں ما و مجبوراں کہ من وتی گپ ءَ تئی کرا بیاراں کہ پرچا زر و مال ما واجہ ترا داتگ، نی تو یک وڑے بکن مارا۔ ما واجہ اے چیز ءِ بارہ ہچ وڑ کت نہ کئیں۔ ما منی تئی کرا ما زر زرتا، منا قبول نہ، بلے من نزانتا کہ تو دگہ مقصدی ءَ منا اے زراں دیگا ئے۔ من گوشتا تو منی چک ئے، برات ئے، براتی، بلے تئی عمریں مردماں من وتی زامات نہ کیت، تئی عمر مزنیں، من وتی جنکوا بزگ نہ کیں واجہ۔ بلے واجہ منی کرا و آئی ءَ بزگ نہ بی، آئی ءَ ہچ تنگ نہ بی، آئی ءَ ہچ مال واقعی من دیانے، شدیک بی، تنیک بی، رندا تو منا گوشت کنے۔ واجہ باقر، صحیح ہے نا؟ اگاں ترا زرگی نہ تو ہما ٹیما بگوشتی۔ جواب 2، 3 سال تو واجہ گپ جتگا، نوں تو آئی ءِ عمر ڈکا جنگا، عمر مزنیں۔ بلے واجہ من و نزانتا، من نوکی سمجھگا مقصد آئی ءَ منا دگہ مقصدی آئی زر داتگاں۔ من پہ دگہ مقصدیا لوٹتا، من بدل و باندات حسابا لوٹتا، آئی ءَ من دگہ مقصدیا داتگاں۔ منی جنکوئی چم ءِ چیرا کتا۔ انگا بلوچی پیسلہ کن ما شما سے پہ سے بزور عبدالواحدا، وتی لوگ ءِ کسترے کن۔ ایشیا نزوریں، تئی دست سک دراج انت، تو منی چماں کشگ لوٹگا ئے نا، بلے من ایشیا ہچ وڑا زرت نہ کیں۔ من وتی چکا اظہر جانا جست کئیں، اظہر جان باریں چی گوشی؟ اگاں زرتی، من زورنی۔ و ما انشاءاللہ تک بانداتیگا دا پونشیگا تک پدا کائیں تی کرا سرے جنے، مارا تو گپے دستا دے، اگاں مارا زو و شرے نہ زو پدا مئے مالا بدے۔ صحیح۔ ما ترا گڑا اجازت کنے واجہ ایٹی۔ ہاں۔ واجہ چایا نہ ورے تو۔ چایا بر چا نا۔ ما پدا ہما شر واجہ۔ شر۔ چایا ورگا ما پدا ہما ٹیما کائیں کہ تو منا وشیں حالا دے واجہ۔ وشیں حالا ترا ما وتی جنکوا جست کی، بلکہ جنکوا ترا دوست نہ بو۔ شی کہ ما شے نگیری مزہ نہیں۔ ڈائریکٹ من ترا چون زرت کہ من ترا زر دگہ مقصدیا لوٹتگاں، تو دگہ مقصدیا منا زر داتگاں، منی جنکو چم چیرا کتا۔ عجیبیں گپے، چاہ نہ ورے منا چے بی؟ ما ور چاہ، ما وتی چکاں مستریں بچکا جست کئیں، جنکوئے جندا جست کئیں، جنکوئے زندگی سوالیں۔ منچو ازر بیا ادا۔ بلے ابا بگوش۔ منچو تو شنی گپ وا اشکتاں۔ اے و آتکا سورا ای کہ مسترینی پیرینی کماشے۔ تو زانے آئیا چہ عنایت و گنتریں، آئیا چمچہیں دو دانہ صابونی رستا۔ انو ارو برو کنگاں کہ شیا بزور۔ گپ تو اشکتا، من گوں وتی چکا جست کی تو نو چے گوشے؟ ابا من گندگا و کر دی، منی گوارے واسطہ اے و سک کسانو نہیں۔ اے مزنیں گندگا چہ عمرا مستر تو ئے۔ منا برحال اے مرد دوست نبوگا، اے سک مزنیں۔ گڑا منچو ما چون کنیں؟ 7 8 لکھ کلدار اگاں نزورے زر دیگیاں۔ ابا تو گوارا جست بکا، دوستی ہمائی کہ آئی دوست بی، منا اعتراض نہیں، زندگی ہمائی گوازینگا۔ اگاں اناں اے دوست نہ بی، مستر تو ئے، تو وت فیصلہ پدا اے دستا دے۔ تو وش ئے نا؟ ما تو یا گپے کنے، ما وش تئی گپ۔ صحیح گوشے، ما نزور نی، منچو گڑا 7 8 لکھ کلدار ما وارت نہ کیں، تو کارا نہ، ما بے روزگاریں۔ زر و مئی را داتا اما 40 50 ہزار۔ خیر، منا دوست نبی، بلے ہاں۔ تو گوشگا زوری نی، نو 7 8 لکھ کلدار منی گوتے کہ رون در نیتی، من تو غریبی۔ در نے، منچو پدا جنکو ہوں جست کنیں باریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر بیٹا، تئی کماش ہمدے؟ آ واجہ ہمدے۔ لوگا نشتا؟ ہمدے نشتا۔ بریں باریں مارا بار۔ بلے بیا واجہ۔ برو کماش کرا بریں حالے گرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا جوڑے؟ ڈاڈے۔ جوڑے تو؟ وشے۔ ڈاڈے۔ اپرست وشے، ڈاڈے تو وشے۔ تپ وشے۔ دگہ عبدالواحد وش۔ خیر وش، شکر الحمدللہ۔ تو حالاں بدے بریں، تو چی فیصلہ کتگا بریں؟ فیصلہ ہمشیں عبدالواحد، ما ترا زرتا۔ تو اے باز وشیں گپے، باز وشیں گپے۔ ما وخیر چہ شمارا چہ ہمے امید کشتا۔ ہاں۔ چیا شتریں گپ نی۔ اے نا، ماشاءاللہ، ترا زرتا تو برابر۔ تو واجہ وشے نا؟ وشیں خیر۔ تو وشے ما زرتا نا؟ ہاں واجہ۔ ما واجہ گڑا نوں ما وتی ڈول و ڈومبے و تیاری گڑا بکنے نا۔ شما شروع کنے او سورے تیاری بکنے او چاپ بس شریں۔ ما ہوں نوں رویں کہ مئے کار بار بازا، ما ہوں نوں وتی تیاری انشاءاللہ کنے، باندا تا کوشیگا انشاءاللہ۔ ما وتی شما وتی ناچ و مچینا بکنے، اللہ مارا خوشی بدیے۔ شر وش واجہ، شر وش۔ تئی دروشم ءَ شوقیں شیدا کت مارا، تئی رنگ ءُ جمالا برتگ سر سارا۔ تو خوشبوئی گلہا ہستی در جہانا، تو اینقدر زیبائے منو می برے ایمانا۔ قربان منی دنتان شرابی، مروار کی دنتان چھوڑ نہ گلابی، خوشبو سا بدن ہے تیرا انداز نرالا، تو ہے دل سیرا کا پیارا سا غزالہ۔ تعال، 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 تعال حبیبی، انا حبک حبیبی، تعال حبیبی، انا حبک حبیبی۔ واہ۔ واہ۔